جھالاوان ہرنی عجب زیب دارے، براہوئی زبان نا ہنینا توارے، براہوئی زبان نا ہنینا توارے۔ جھالاوان ہرنی، جھالاوان ہرنی عجب زیب دارے، براہوئی زبان نا ہنینا توارے، براہوئی زبان نا ہنینا توارے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سنگت آک، براہوئی ٹی وی نا پوسکنو پروگرام سے تون حاضر ان۔ ننا ونگو نا سفر جاری ءِ۔ تو نن ہراتم آ سفر ءِ کینہ تو نن ہندن سمجھو، 36 سال مہالو ہندن نا سہی، ہرا متکنا سفر ءِ کرین، ہمودے یات کننگ ٹی ان۔ او ہمو سفر ٹی ہرا سنگت آتے تو ننا ملاقات آک مسر، ہرا ادبی آ سنگت آک اسر، ہمیفتے تو ملاقات آک مسر۔ اوفتے ٹی اسہ سنگت اس ئس ہرا پدا شہید مس، شہید عادل قلندراڑی صاحب۔ اونا بھلو یاد آکو، اونا براہوئی زبان اکہ بھلو خدمت آکو۔ تو عظیم صاحب، نمے گڑاس یات ارے عادل صاحب نا مہراک، عادل صاحب نا محبت، عادل صاحب نا کاریم، انت پارورے اونا باروٹ؟ عادل اسہ جوانو بے نفسو انسان اس اسکہ، بھاز علم دوست، مہمان نواز اسکہ، سندھ آ بسکہ، ہر سال بسکہ، ننے آ بسکہ، میہڑ آ ہناکہ تینا سنگت آتا، ہراڑے میہڑ ٹی او خواناسس، ہرا شروع والا تینا طالب علمی والا زمانہ ٹی مدرسہ ٹی خواناسس، نن بنگسن۔ اوکا گڈ علم تو ادب تو اونا تعلق اسکہ، نور محمد پروانہ تو، ایلم اخبار تو، جوہر براہوئی تو، جو فرید آباد آ بھی ہناکہ، جوہر آ ہناکہ۔ تو ہندن ننا 85 والا ہرا ٹور اسکہ شہداد کوٹ آ۔ اخس سال داسہ مننگ ٹی ہمو ہرا؟ کنا خیال 36، 7 سال مرو، یقیناً ہمے۔ 36 سال پد ولدا اوار نن ہننگ ٹی ان خضدار۔ ولدا خضدار آ ہننگ ٹی۔ اے وخت آ نن ورنا اسنہ، جوان اسنہ، میٹرک ٹی خوانانہ تو میٹرک والا زمانہ اسکہ، ہراتم نن عادل قلندرانی آ ہنان، ہمیڑے نما تینا رشتہ داک اسرہ، ہراڑے نما برام مسوسس، نما سیالاک اسرہ، نن ہمیفتو ہرانا عادل آ ہنانہ۔ عادل بھاز مہمان نواز اسکہ، ننا خدمت ءِ کرے۔ براہوئی شاعر آتو ملافے ننے، براہوئی ادیب آتو ملافے، کہ ننے یاد ءِ کہ ننے سوسن صاحب تے بھی ملافوکا عادل قلندرانی اسکہ۔ اچھا۔ زبا صاحب تو بھی ملافوکا عادل اسکہ۔ حبیب اسکہ، حبیب اسکہ، حبیب سراج۔ مینگل، ہرانا ایکسیڈنٹ متو موٹر سائیکل آ۔ کنے پن تے استا ہنا بسمل صاحب۔ بسمل، بسمل صاحب، یاسین بسمل، او تو بھی ملافوکا اسکہ، عادل اسکہ، اختر چنال تو بھی ملافوکا عادل اسکہ۔ صحیح، صحیح۔ کلا دا شروع مس زیبا غا جھالاوان، زہری و سوراب انجیر نا شان۔ کلا دا شروع مس زیبا غا جھالاوان، زہری و سوراب انجیر نا شان۔ دا کوریان پیشک نا، دا کوریان پیشک نا، پدینا دیارے، براہوئی زبان نا ہنینا توارے، براہوئی زبان نا ہنینا توارے۔ جھالاوان ہرنی، جھالاوان ہرنی، عجب زیب دارے، براہوئی زبان نا ہنینا توارے، براہوئی زبان نا ہنینا توارے۔ عادل بھاز گچینو زبان پرست اسکہ، قوم پرست اسکہ، تعلیم و بھی شعور تخاکہ، علم نا بھی شعور تخاکہ، سنگت تخوکو بندغ اسکہ، ہمے سنگت ءِ زندہ تخوکا۔ اونا ہندا مثال اسکہ، وخت اس او ہراڑے بھی دوستی تخاکہ، ایلمی تخاکہ، ہمیفتا ضرور غم خوشی ٹی بش مسکہ، توسکہ۔ وخت اس سندھ نا ٹور آ بسکہ، سندھ نا مخلوق ءِ بٹنگاکہ تینا خضدار آ بٹنگاکہ، اوفتا خدمت ءِ کریکہ۔ نمے یاد ءِ کہ ہمیڑے اسن گڑا عادل صاحب اسہ فرمائش اس کرے کنے کہ نن اسہ غزل اس ای و نی اوار نوشتہ کینہ۔ گڑا اونا طرح اس کہ چلتن نا قسم است ئنا سلطان براہوئی۔ گڑا اسہ مصرع اس تہ عادل لکھا تو اسٹ ای لکھاٹ، ایلو عادل لکھا تو اسہ بھلو شعر اس جوڑ مس۔ خبر اف ہمو شعر نا، او شعر ہراڑے کہ عادل نا ہمو خاہوت تو مرو، لیکن بھاز زیبا اسہ غزل اس جوڑ مس، ہرانا اولیکو انت اس مصرع اس، چلتن نا قسم است ئنا سلطان براہوئی۔ کنا خیال ءِ شاید ننا رسائی مفا ہمے کتاب آتا، اونا ممکن ءِ براہوئی اکیڈمی والا یا ہمے خضدار والا سنگت آک اوفتا کتاب آکو چھاپفر۔ نن اگر ہمے شاعری تو ہرا، شعر و شاعری تو ہرافتا تعلق ءِ خضدار والا سنگت نا، اگر ہموفتیا نن ہرفن، دا ہرا نم پارے نا، انشاءاللہ تعالیٰ کنا خیال ءِ عادل قلندرانی مرحوم صاحب نا دا کتاب آک، دا نوشتہ آک، دا بیاض، دا ضرور ننے ملور۔ مغلی و زاوا برک پانہ نا کر، ملا کر کہے مون زیبا غا گیرہ کر۔ مغلی و